السلام علیکم میں بہرام سلے دے بہمین لوگ یہ ٹائم مسا دوست نو سنوکر کھیلنے بیٹھے ہیں سنوکر کلب فی الحال ویٹنگ ایریا بیٹھے ہیں تے سنوکر ٹیبل تے جا کے نہیں اے ٹوٹل ٹیبل فل ہیں این ٹیبل دے لاسٹ گیم این دے بعد اسا کے دے میں چاچو وسیم تے میری گیم ہے انہیں بعد دے دیں کہڑا جیت دے تو آپ کو بھی دکھ لینا ہے کہ گیم ساری ہے کیا کیویں ہے اینٹا میرا ایک پوائنٹ وسیم دے زیرو ہیں میں کو ڈات آندہ نہیں بھی گیم دا لیکن میں گزارا کیتی دا پیاں وسیم دے کٹھے دیکھو یہ گیم کون جیت دے کتنا پوائنٹ لیا ہے سولہ پوائنٹ میرے چاچو وسیم زیرو ہے ہاں بھائی بلیک کھیلتے پہ ہو مشکل ہے شارٹ ہے یار نائس شارٹ کھڑا ہے کڈھن دی بھائی ہاں بھائی بلیک پاتی کھڑے جوان پوائنٹ ودھائی کھڑے آو مہروز خان ڈیوٹی سر انجام دیو تسا یہ کیا ہے پکڑنے او بھائی جان جوان کو سنوکر لگ گئے ہاں دیکھو کی میں ترٹ دے نہیں ترٹ آیا سائیں تے نہ لگتی پی ہے دے دیں وسیم کیویں لگتی ہے میرے جنہوں نے پندرہ ہن چار دفعہ فاؤل لیتے کھڑے میرے گیارہ پوائنٹ ہوں وسیم دی واری دیکھو کیا تھی نہیں گئی میرا رستا کو دکھ لینے بھی شارٹ اپنے Oh.
Oh, bhai, hika shot hai, paar iti jeet vesi. ਇਸ ਪਿਛਲੀ ਗੇਮ ਜਿਹੜੀ ਆਈ ਬਹਿਰਾਮ ਬਾਈ ਜੀਤ ਕੇ ਆਣ ਵਸੇਮ ਕਿਨੇ ਤੇ ਇਹ ਨਵੀਂ ਗੇਮ ਸਟਾਰਟ ਹੋਣ ਵਾਲਾ ਤੇ ਦੇਖੋ ਕਿਆ ਥੀ ਨੇ ਨਾ ਕਿਆ ਪੁਆਇੰਟ ਸੈਂਸ ਹੀ ਹੁਣ ਨਵੀਂ ਗੇਮ ਦੇ ਹੁਣ ਨਵੀਂ ਦੇ ਮੇਰੇ ਇੱਕ ਹੀ ਵਸੇਮ ਦੀ ਠੀਕ ਹੋ ਗਿਆ अच्छा ब्लैक फैसला है ब्लैक तो फैसला है देखो कौन हारते कौन जीतते वसीम ब्लॉच होता है मसायल बन गया भाई दुहाए प्रेशर चाय खड़े हैं दुहाए कलो सीधा सीधा नहीं मैं जाऊँ मरो का उठी को आके ट्राई कर जाते वसीम हाँ भाई उठी को वाला क्या लगता है कौन जीती मैं रोज हाँ तू साढ़े सौ कौन जीती तो क्या लगता है फुल लीजिए Yeah,
ਗੇਮ ਆਪਣੀ ਪੂਰੀ ਜਿੱਤ ਗਿਆ ਹੁਣ ਮੈਂ ਜੁੱਤੀ ਕਿਤਾ ਭਾਈ ਜੁੱਤੀ ਦਾ ਗੋਲ ਲਵਾ ਜੁੱਤੀ ਹੈ ਭਾਈ ਮਾਸ ਕਰਨ ਉਠਾ ਲਣਾ ਪਤੀ ਭਾਈ ਜਾਨ ਤਸਵੀਰ ਤਰੋੜ ਹੈ ਖਾਨ ਕੌਣ ਤਰੋੜੇ ਉਹਦਾ ਸ਼ਮੀਰ ਬਾਬਾ ਕਲਬ ਛੋੜੀ ਵੇ ਅਸਾਂ ਉਹਦੇ ਬਾਅਦ ਵੇ ਨੇ ਪਠਾਨ ਕੋਲ ਚਾਹ ਪੀਣ ਤੋ ਕੋ ਨਹੀਂ ਸੀ ਮੈਂ ਵੀਡੀਓ ਬਣਾ ਨਾ ਸੀ ਨਾ ਤੋ ਕਲਬ ਇਹ ਯੂਟਿਊਬ ਤੇ ਵਲੌਗਿੰਗ ਕਰੇ ਨੇ ਵਦੇ ਅਸੇ بخار نہ ہار کو پہلا نہیں مارتا نہیں تو ڈر دا میں روز بلو جی ہوں ساؤنڈ تو سننا پیا کہ نہیں پٹھان لے ماں وہ ادھر تو واٹا پراٹا دے نال ہے اچھا جول پی واٹا پراٹا اے او پٹھان ہے کوئٹہ چمن کیفے سی یہ دو لاکھڑا ایتھا صحیح لگ سی ਯਾਗੂ ਤੇ ਉਹ ਮੋਟਰਸਾਈਕਲ ਲਾ ਕੇ ਦਿਓ ਹਾਂ ਇਹ ਪਿੱਛੋ ਇਹਦਾ ਬਾਵਣ ਦਾ ਮਾਹੌਲ ਹੈ ਮਾਸਕ ਕਿਹੜੀ ਕੁਰਸੀ ਬਲੂ ਆ ਬਾ ਚੌਣ ਮੁੰਡ ਕਹੇ ਨੀ ਚਾਹ ਆ ਗਈ ਪਰਾਠੇ ਨੇ ਆਰਡਰ ਕੀਤੀ ਬੈਠੇ ਖਾਨ ਲੇਕਿਨ ਉੱਡੇ ਮੇਂ ਦਾ ਵਧੇ ਪਰਾਠੇ ਆਪਣੇ ਹੈਨ ਸਹੀ ਨੇ ਵਿੱਚ ਕਹੇ ਨੀ یار چھوڑ اوپر خدا دے بندے اپنے آپ اللہ دا نام شمیر خان